انچیں اسٹینڈرڈ مقامے آرتا سر کتگ کہ 1972 ءَ کہ آئی ءِ شاعری ءَ بوان، مرچی بوان، آئی ءِ مقام انگت ءَ ہما جاگہ ءَ۔ نوں ما واجہ فتح محمد نسکندی صاحب ءَ دزبندی کناں کہ چونکہ آئی ءَ استاد عبدالستار نزیک ءَ دیستا، آئی ءِ گوما ہوار بوتا، یکیں میتگ، یکیں علاقہ ءَ نندوک بوتگا، آئی ءِ کار دیستگا۔ تو من واجہ دزبندی کناں کہ آ بیئیت استاد عبدالستار بلوچ ءِ بابت ءَ چیزے نام۔ استاد فتح محمد نسکندی۔ مرچی ما دو انچیں حال درشان کنگ ءَ ایں۔ اکبر بابا زہیر و عبدالستار، اے دوئیں مئے راج ءِ سک بلند کنوکیں ہستی و شخصیت اَنت۔ اکبر بادوزئی ءِ زبان، شاعری، سیاست، ہرچ جاہے توکا بلوچان ءِ دیمروی ءِ طلبدار بوتگ و ہست۔ استاد عبدالستار مئے راج ءِ تہا یک ابدمانیں شخصیتے۔ آئی ءِ اولی صفت جو است، نوں من آئی ءَ کنگ ءَ آں، آئی ءِ اولی صفت جو است اخلاق۔ باز بلند اخلاق۔ عبدالستار نہ صرف راج ءِ بچا دوئی نے سہرا کے سرا کتا، بلکہ آ گوں بلوچ راج ءِ دیمروی ءِ واستہ بے فکر ءُ منت بوتگ۔ آئی ءِ راج ءِ بچا، راج ءِ بچا میدان ءَ کائگ ءِ بنیادی وجہ بلوچ راج ءِ دیمروی۔ تو آ یک ہرچ پہلو ءِ سرا ما بچاریں، استاد ڈاکٹر ستار، آئی ءِ باز وتی راج ءِ واستہ مزنیں خدمات۔ آئی ءِ خدماتاں ما حساب کت نہ کنیں۔ ہن آئی ءِ یات مئے دل ءَ چہ نوں۔ استاد عبدالستار باز مزنیں، واش دماغی مردمے بوتا۔ اور اے واش دماغی آئی ءَ جو اللہ تعالیٰ ءَ داتا بوتا، آئی ءِ بن پدی چیز جو است موسیقی۔ موسیقی ہما چیز اِنت کہ آئی ءَ زمانہ، گوستگیں زمانہ ءِ سیاسی فکرمندیں مردماں ہم آئی ءَ انسانانی واستہ یک، یعنی، نپداریں چیزے قرار داتگ۔ افلاطون ءَ بھی موسیقی ءِ سبق زیرگ ءِ تربیت مان ءَ۔ ارسطو ءَ بھی موسیقی ءَ لازم قرار داتا۔ ارسطو تو گوشتے کہ 7 سال چک رو 7، 8 سال تو کہ رسی، آئی موسیقی تعلیم دے کہ موسیقی آئی دماغ پچ کن۔ موسیقی آرام دا، موسیقی تسلی دا، موسیقی مہر و محبت نام ہے۔ ما، یعنی، معروف ہیں، مشہور ہیں، نامدار ہیں، سیاح و تر و گرد کنوک ابن سینا آ موسیقی ءِ بارے گوشتے کہ موسیقی یک خدائی درمان ہے۔ ہر مردم ءِ واسطہ، ہر انسان ءِ واسطہ یک خدائی درمان ہے۔ تو عبدالستار ءِ ذہن ءَ راج ءِ دیمروی ءِ عمل ءِ توکا کارگ ءِ واسطہ آئی ءِ ذہن ءَ آ موسیقی، موسیقی مہر و محبت ءِ نام ہے۔ موسیقی ءِ کئی بے شماریں، یعنی، نپ اور فائدہ کہ استاں، آ استاں۔ اور مئے راج موسیقی ءِ توکا باز لاپسیر بوتا۔ مرچیگا چی 1200 سال پیشتر یا کم و گیش مئے راج ءِ تہا موسیقی ءِ موسیقار، مزنیں مزنیں موسیقار بوتگاں، انچیں موسیقار بوتگاں اور دانشور بوتگاں، شاعر بوتگاں، درو بوتگاں۔ لیکن چونکہ چیا کہ مئے راج بھی دو مزنیں ترقی یافتہ راجانی بیچا بوتا۔ عراق اور ایران آ زمانہ ترقی یافتہ راج بوتگاں اور آ راجانی بیچا مئے راج قائم بوتا۔ مئے راج توکا باز ہرچی پیدا بوتگاں، چہ اے پٹ لوٹ بیگ ءَ ما کنگ ءَ، وت کنگ ءَ پٹ لوٹ۔ کہ مئے راج ءِ تہا ہمینچو دانشور، مزنیں شاعر، وش تواریں ازمکار و موسیقی ءِ استاد مئے راج ءَ کہ بوتگاں، آیان ءَ عرب تاریخ ءَ وتی تاریخ ءِ توکا مان کتگاں، ایران ءَ وتی تاریخ ءِ توکا مان کتگاں، لیکن آ بوتگاں بلوچ۔ مئے راج ما دو، یک دو کسانکیں مثال پیش کناں۔ مثلاً عمر کرمانی، عمر کرمانی اسپین تا قرطبہ یونیورسٹی، پہلا یونیورسٹی جو دنیا ءَ قائم بوتا، قرطبہ ءِ توکا یونیورسٹی ءِ نام۔ اودا انگلستان ءِ، یورپ ءِ وانوک جو استاں، ناک جو استاں، شاگرد جو استاں، موسیقی ءِ توکا آ یونیورسٹی ءِ توکا داخلہ زرتا اور تعلیم گتا آیانا چی۔ قرطبہ یونیورسٹی ءِ پروفیسر جو استاں، آیانا چی آیاں تعلیم گتا مختلف قسم۔ انچو کہ مرچی یورپ، انگلینڈ وغیرہ سند جو استاں، ہر کس ءَ گون بیتے، آ درستاں چی بالاتر بیتے، سمجھگ بیت۔ تو آ زمانہ ءَ قرطبہ یونیورسٹی ءِ سند ہر کس ءِ کرا بوتگ ءَ، آ بالا بوتگ۔ تو آیاں اودا چہ تعلیم زرتگ ءَ۔ ما یک پوائنٹ ءِ سرا پیدا کوں، غور ءِ سرا پیش کنیں ایشی ءَ کہ قرطبہ یونیورسٹی ءِ توکا عمر کرمانی جو استیں، آئی یک مزنیں دانشورے بوتا، رزونک نویسے بوتا، شاعرے بوتا، اور موسیقی ءِ استادے بوتا۔ اور وش تواریں، گوشگ پہلوان۔ تو آ ہما یونیورسٹی ءِ توکا پروفیسر بوتا، تعلیمی داتا بوتا موسیقی ءِ۔ بلے کرناٹک یونیورسٹی ءِ توکا اے من چہ ہمشان کتاباں چہ پٹ پول کتگاں، کشتگاں، اشان نہ داتگاں، ما کشگ ءِ کارے نہ، انشاءاللہ بلوچی زبان ءِ توکا کارے۔ تو کرناٹک یونیورسٹی ءِ تو نزہون بنت ابو بکر، نازون بنت ابو بکر شاعرہ بوتگ، دانشورے بوتگ، مزنیں وش تواریں گشندہ بوتگ۔ آئی ءَ ہم اودا موسیقی ءِ تعلیم دیستے داتگ۔ تو مطلب ایش کہ عمر کرمانی ءِ کرا یورپ ءَ چہ مردم یتکا بوتگ ءُ تعلیم زرتگ بوتگ۔ ستار ءِ کرا پورے بلوچستان ءِ درائیں دمگاں مردم زرتگ، شاگرد زرتگ۔ موسیقی ءِ تعلیم ہمودا چہ زرتگ ستار ءِ کرا۔ اور باز پرخلوص استاد بوتا، شریکیں استاد بوتا۔ تو مطلب ایش کہ ستار ءِ اے خدماتان ءِ صلہ مئے حکومتاں دئیگی۔ صلہ مئے حکومتاں دئیگی۔ کراچی ءَ، لاہور ءَ، پشاور ءَ قومی زبانان اکیڈمی قائم ءَ۔ آیان توکا موسیقی ءِ وڑیں زبان ءِ توکا موسیقی ءِ تعلیم وغیرہ بیگ ءَ سدراوہ۔ لیکن مئے بلوچان ءِ کرا اے اکیڈمی نیست کہ بھئی آ وتی ادوناکیں نوجواناں ورنایاں موسیقی ءِ تعلیم بدیں کہ موسیقی ءِ توکا باز فائدہ مان۔ آیاں ہم ذکر ہم نہ کنگ ءَ اوں، لیکن استاں باز۔ تو مطلب ایش کہ مئے دل ہما ٹائم ءَ سرد بیت۔ ستار ءِ راج لچہ جو استاں، براتیاں ذکر کو پیسر ما تو کے بلوچانی وغیرہ، بازیں نا راج لچہ آئی ءِ استاں۔ آئی ءِ پجار انت۔ ہمایا ستار ءَ نمیران کتا۔ تو مئے حکومت بھی مئے زبان ءِ تہا اکیڈمی جو است، آئی ستار ءِ نام ءِ سرا۔